خازی است خازی را نبزاینم تکشی نقطه اروپا دهی با خودی با 100 کیلو TNT میخواه گیدا تو بینه محل همو بتقام به باشه یا بزانه آپوچتی یعنی چه خالی سیده و بابته خالی سیده و ملا مصطفى و بارزانی باشه اون یه پره نه پره بلد الشرف و تذکره پره داده ام شرف لید پاريزن بخو باش بزانه ام زاروکی مرنینه جا بخو باش بزانه حقا ام بزانه تکشان بینایی ده اروپا ده بین بصد کیلو TNT یعنی لیدن خواجی بتقینن تاجی بتقینن جا بخو باش بزانه ام کینه میناکن تهدیدن بالتصفية كرني بكشتنه اكو جمرتين اوی جوانی هان اولو خیایی دفو کاوی جو خیایی هرما اورمیه کادنا پجاکی دهی کابل کره خیا دکل ولاتین اوروپایی لادرس آمد پرسه دبیجک کا ادرسا تلکره ازی 100 کیلو TNT ازی بینم ازی مالش ولی راکم جبوت ناز بکه PKK و آپوچی چنه هی خلی سر از PKK و آپوچی ناز دکم چری خسنکی تروریستی از نب حوجه تمام از نب حوجه قفخارن و تهدید انت توان تهدید خوان دشینه بلی تا ابی 11 سال تهدید ببیرنگی شمرتين از نب حوجه ما يعني وان شعب سوركرن وان قفخارن وان تهدید عن اگر تهدید من اگر ورن بفنتيك بن براكتيكيش مرعيتي وكيا بوشي دبيجن از نب حوجتم جبوكس بكاكي ناس بكم از بكاكي ناس بكم بيتشري خشتناكي تاريه كجره خابينوك جير ايكو ادريسا مالا مناز بكن جير بشين برا ازلاما ببينم ازلاما ببينم اذيكولو شخرازي ودخوازي بمبد ناز كرن آبوچي كيني وقابوچي چنه اوی سرسریه يعني پرتوكك من نخوندي مقاله کی من نخوندي كاكي ولوي صور كريه ولوي ترمبا كريه سريوي و مجيتت ناشتنه صولك يخستنه شو جهي سريوي وجي ساولو مقابك يخستنه سريوي طرو ولاد باريزه وشورشگرو وزرتو فرد يعني قف خوارنين بفيرنجي اي ارزان نتاكا كسينه نا بشكل يقولوا محاول داكو كي ويعني افوتو يكو دانية يكي قرناسة كي كل قاشو لقوباني هاتي كشتن ويكي روش هاتي ونزانم چه دبوكو شو اورمية به دبوكو فجاك به لأبقى فخارنين هان پرر نبري وننها ونبشتي 100 سالي چاوی مجوان گفخارین هان ناشکی جی گفخارین آپو ناشکی از یکی کاس زگرتکی جعدای کولانای کاوی کی دبن ریوبریا کی دیش کادروین پککی وی در اروپا اف مینا کبو جادنگی وی ایکو چر و دجونا کش دی عمر دبیجه يعني حوجتنا كما بلاف نكر پرورده یا پککی اف یکو دف داویج ناموسا خلکی دیا من کو روژه کی به چند ساله زیده تری 10-15 ساله کادرین پککی ده چونو دهاتن جمع مالی وان بخارن دکر بنان دکر با آف دکر اف جدستی دیا من چندین کادرین پککی نانو حافظارنه ایرو بی سرسریه هانه تی دف داویج ناموسا دیا منا نخوش 8 سالی لسر نوینا مرنه یکی وی وکی وی سرسریه هانه
يعني تي ولد آخذ ويعني وبوزي فؤاد كاف نشوت بوزي مظلوم آمد نشوت بوزي جنين دنافا فككيد اف نافي ساكينة بيرو أبيدن نافي لأوروبا بوزي وان ناشوتن وين رخنا خوشنگوسي رخنا الودك چه علاقة وندوي خوي جني باوجن دياوي باوجن جناوي باوجن خشكاوي باوجن زاروكيوي ما قي اف پرورده و پارادیگمایا ریخستناوه و وی شوازی و پرورده کری نه شرمه شرم چیه ما شرم فهم دکن ما حیا هیه ما وجدان هیه اف کسین هانه ایکو تهدیدن ببیرنگی هانه عینی کسین کو گلک نویسکارن المصري هاتن کشتن اوی کو رخنه تفگرین اسلامی دکرن یکی کو نویسکارێکی مصری هەیە ناوی فەرەج فۆدا ساڵێ نۆتی هات تەسفیەکردن هات کوشتن ji ê ku jer pirsîn tu wî nas dikî û na tenê ji mir gotine viya kafir e şerê Xwedê dike şerê pêxember dike tu pirtûkî xwendî na çima got ez nizanim bixwînim binivîsim yekî nizane bixwîn û binivîsîne çû lêkolînerekî nivîskarekî ramyarek wekî Fereç Fode li Misrê kuşt mînakên wek viya vî kerê hane vî terorîstê hane di nava rêxistina PKK pirin bêjimar in dikarin wan biçekî sor bikin Hoşengosê xayîn e dev dave ji şehîda nabêjin ku xapo ev şehîdên ku niha em behsa wan dikin em xwe bi wan dibînin gelek ji van şehîdên hanê apo li dû kuştina wan yanî garantî çin ne ku Masûm Qorxemaz ew fîşeka ku li Masûm Qorxemaz ji pişt li Masûm Qorxemaz ket û wî şehîd xist garantî çin ne ku apo ne li dû biryara kuştina wî be ev mînakekî ez dibêjim ne tenê ew çîroka Mihemed Qere Singor çîroka Heqî Qere gelek çîrokên kesên ku di nava tevgera PKK şehîdin mij û moran û guman diçin li ser apo ku li dû wê ye îja vî rebenê hanê wê derkevû çêr û dijûn û gevxwarinê bike û bidêne ê ku adrêsa min nas dike bidêne yan jî adrêsa xwe bere ji mir bişîne ez ê herim cemî bere ew adrêsa xwe bişîne ez ê herim cemî ez û polîsên eger li Swêd be eger li Denîmark be eger li Almanya be kalkî derê be bere adrêsa xwe bişîn ez ê biçim cemî berin ew newest ji bo ku em zilama bibînin yanî kala bê ez binerim bê ev apoçiyê qehreman ke hala bê çî wê çawa gef û çavsorkirin û tehdîda li ser welatê Ewropa bi vî şêwazê hanê gef û tehdîda ji mir dişînin ez vî bibînim